اوندی وفا کوں ݙیکھو جیڑھا ساری زندگی تنخواہ سرکار توں گھندا رہ ڳئے۔ 3 سال توں یزید کول تنخواہ گھندا کھڑے۔ اپݨی فوج دا او بہت بڑا جنرل ہے، 1000 فوجی دا سپہ سالار ہے۔ 2 محرم کوں امام عالی مقام کوں آ تے روک ݙتے سی۔ نہ تساں نہر دے نیڑے پڑاؤ کر سڳدے ہو، نہ کوفہ شہر اچ ونڄ سڳدے ہو، نہ واپس ونڄ سڳدے ہو۔ ݙو چیزاں ہن، یا یزید دی بیعت کرو یا ریگستان اچ خیمے لاؤ۔ امام عالی مقام فرمائے، یزید دی بیعت کرݨی ہووے ہا، مدینہ نہ چھوڑوں ہا، مکہ نہ چھوڑوں ہا، عیش دی زندگی گزاروں ہا۔ اساں سنت دے خلاف حکومت گھنݨ والے دی بیعت نہیں کر سڳدے۔ جان ݙے سڳدے ہیں، اپݨا قتل برداشت کر سڳدے ہیں، اولاد دا قتل برداشت کر سڳدے ہیں، بھتیجے، بھانجے، رفقا، محبین دا قتل برداشت کر سڳدے ہیں، محمد دی سنت قتل دے تھیندی نسے ݙیکھ سڳدے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ذرا آکھو چا واہ حسین، واہ حسین آکھو چا۔ اوئے جیڑھا ہک سنت واسطے، سنت طریقہ اے کہ مسلمان خود مشورہ کرن۔ سبحان اللہ۔ تے او مسلمان جیڑھے نیک ہن، متقی ہن، مشاورت دے نال جیکوں اپݨا سربراہ بݨاون، اے سنت طریقہ ہے۔ سبحان اللہ۔ تے اے سنت طریقہ کائنی، میں بادشاہ، میرا پتر بادشاہ ہوسی، ول اوندا پتر بادشاہ ہوسی، ول اوندا پتر بادشاہ ہوسی۔ اے سنت کائنی، سنت او اے جیویں ابو بکر خلیفہ بݨے، سنت او اے جیویں حضرت عمر بݨے، سنت او اے جیویں حضرت عثمان بݨن، سنت او اے جیویں حضرت مولا علی بݨن، سنت او اے جیویں امام حسن بݨے، جیویں یزید بݨے، سنت نہیں۔ امام فرمایا، اساں سنت دی مخالفت نہیں کر سڳدے۔ سبحان اللہ۔ میری ڳالھ او سمجھسی جیکوں تھوڑی جئی سمجھ ہوسی۔ سنت دی مخالفت، ہاں، اے قیصر و کسریٰ دا طریقہ ہے۔ اے بادشاہی وراثت نہیں ہوندی، سرداری وراثت نہیں ہوندی۔ مملکت تے حکومت کرݨا کہیں دے پیو دی جگیر نہیں ہوندی۔ اے سنت مشاورت نال چلدے۔ بھاویں کہیں غریب کوں کوئی بݨا ݙیوے، امیر کوں بݨا ݙیوے، جیکوں مسلماناں دا کمیٹی امیر بݨاوے، او امیر بݨسی۔ امام فرمائے، چور دروازے چوں آوݨ والے کوں سردار نسے من سڳدے۔ اساں اوندے ہتھ تے ہتھ رکھسوں جیڑھا رسول دے طریقے تے سردار بݨسی۔ سبحان اللہ۔ توجہ ہے نا؟ اگرچہ اے طریقہ ہی جائز ہا کہ امام حسین بیعت کر گھنن ہا۔ ٻولیندے نہیں۔ جائز ہا، فتوے نہ لوائے میرے اتے۔ اڳے ہک بندے میری تقریر سمجھ نہیں جو میرے اتے فتویٰ لا ݙتے۔ فتویٰ نہ لوائے، اللہ بھاویں علم تاں ڈھیر سارا ہے اڄ کل ساݙے کول۔ فتوے جلدی لا ݙیندے ہیں۔ اگرچہ امام حسین بیعت کر گھندے، جائز ہا، جیویں ٻئے ٻہوں سارے صحابہ بیعت کر گھدی ہے۔ جائز ہووݨا ہور ڳالھ ہے تے عظمت ہووݨا ہور ڳالھ ہے۔ ہک مثال طور تے جیویں میں ٹوپی نال تقریر کریندا ٻیٹھاں، جائز ہے، اگر دستار ٻدھاں ثواب زیادہ ہے۔ امام فرمائے، میں میں ثواب زیادہ نہیں چھوڑ سڳدا۔ اگر میں سہولتاں ݙیکھاں، میکوں محمد ٻچڑا کون آکھسی؟ سبحان اللہ، تہاݙی عمر دراز۔ سبحان اللہ۔ ہک سنت دی خاطر جیں سر کٹا ݙتے، کنبہ کٹا ݙتے، تے اللہ دے فرض دا اوندے دل وچ کیا مرتبہ ہوسی؟ واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ۔ ہاں، ایہا وجہ ہے۔ اللہ اکبر۔ حضرت حر۔ سبحان اللہ۔ وجہ ہے، حضرت حر، جیندا ناں ہے حر، تے حر دا معنی ہے آزاد۔ سبحان اللہ۔ حر دا کیا معنی ہے؟ آزاد۔ ٻولو۔ تے جیڑھا ہائی جہنم توں آزاد۔ سبحان اللہ۔ تے کھڑا ہا جہنمیاں دے رلے۔ تے رب لکھیا ہا اے جنتی اے۔ آخر نکھڑݨا تاں ہا جہنمیں چوں جنتی نے، جنتیں چ آوݨا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ 2 محرم کوں قافلہ امام حسین دا کربلا وچ پہنچے۔ حر 1000 فوجی گھن تے آئے۔ آ تے بڑے ادب نال آہدے، امام، میرے دل وچ تہاݙی بڑی عزت ہے، لیکن میں مجبور ہاں، میں سرکاری ملازم ہاں، میں یزید دا تنخواہ دار ہاں، میکوں گورنر دا حکم ہے اور سالار لشکر دا حکم ہے، میں تہاکوں شہر وچ نہیں ونڄݨ ݙیوݨا، ہݨ اتھوں واپس ہی نہیں ونڄݨ ݙیوݨا۔ تے نہر دے نال ہی خیمے نہیں لاوݨ ݙیوݨے۔ ایݙے ریت دے ٹٻے تے آؤ، دن بدن نہر توں دور کریندے رہ ڳئے۔ حر ایں خیال اچ ہا، صلح تھی ویسی، مصالحت تھی ویسی، منیوا تھی ویسی، جنگ نہ تھیسی۔ حر کوں یقین ہا، کیڑھا بدبخت ہے جیڑھا امام حسین تے تلوار سوٹے، کیڑھا بدبخت ہے جیڑھا علی اکبر کوں شہید کرے، کیڑھا بدبخت ہے جیڑھا قاسم کوں شہید کرے، کیڑھا بدبخت ہے جیڑھا حضرت عباس دے بازو کٹ چھوڑے، کیڑھا بدبخت ہے جیڑھا علی اصغر 6 مہینے دے ٻال کوں تیر مار چھوڑے، کیڑھا بدبخت ہے جیڑھا پاݨی بند کر چھوڑے۔ حر کوں یقین ہا صلح ضرور تھیسی، لیکن جیڑھے ویلے اچانک حالات بدل ڳئن، 10 محرم توں پہلے ہک ݙینہوار طبل وڄݨ لڳ ڳئن، جنگ دا اعلان تھی ڳئے۔ بس ݙو ٹوک پا تے یا بیعت کرو یا جنگ کرو۔ امام فرمائے، بیعت تاں کرݨی نہیں، رہی جنگ، ہک رات دی مہلت ݙیو، اساں رڄ کے اپݨے رب دی عبادت کر گھنوں۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ تحقیق۔ نعرۂ حیدری۔ ذکر امام عالی مقام امام حسین۔ سبحان اللہ آکھو چا۔ واہ حسین دا آکھو چا۔ انہاں کوں پتہ ہے سویرے اساں شہید ہو ونڄݨے۔ اڄ رات آخری رات ہے دنیا وچ، جمعہ رات ہے، سویرے جمعہ ہے۔ سبحان اللہ۔ امام عالی مقام نے اعلان کر چھوڑے خیمے دے اندر، او میریاں بیٹیاں، او میریاں بیویاں، او میریاں ہمشیراں، او میریاں بھتیجیاں، میرے نال آوݨ والے مردو، اڄ آخری رات اساں منگی ہے، ہو سڳدے کل دا ݙینہہ تے کل دی رات ساݙے واسطے، آوݨ والی رات ساکوں زندگی وچ نہ مل سڳے۔ جتنا ہو سڳدے وے اڄ قرآن پڑھ گھنو، عبادت کر گھنو، تسبیح پڑھ گھنو، اللہ کوں یاد کر گھنو۔ حضرت امام عالی مقام خیمے دے ٻاہروں ٻہہ ڳئن، آپ نے پیر دراز فرمائن، اکھ بند ہو ڳئی ہے۔ سیدہ زینب دی نظر بھرا دے چہرے تے، ول ول آندی ہے، ویر دا مکھڑا ݙیہدی ہے۔ بھیݨیں والیو، اللہ اکبر، جیکوں پتہ ہے ساݙا مسافر قافلے دا وارث حسین ہے، ساݙا سربراہ حسین ہے۔ بھیݨ ول ول چہرہ تکیندی ہے، میرے امام کوں نندر آئی ہے، سرکار دا دیدار تھئے۔ حضور فرمائے، حسین، اڄ دنیا وچ تیݙی آخری رات ہے، کل توں میرے کولوں آ ویسیں، میں تیکوں خبر ݙیوݨ آیاں، حوصلہ کریں۔ نانا جان، میں کمزور ہاں، میرے واسطے دعا فرماؤ چا۔ حضور امام امام دے سینے تے ہتھ لائے، ہتھ پھیر کے فرمائے نے، اللہم اعط الحسین صبرا و اجرا۔ اے اللہ، میرے حسین کوں صبر وی عطا فرما تے بہترین اجر وی عطا فرما۔ امام عالی مقام دی اکھ کھلی ہے، خوش ہن، پیاس دا اثر کوئی نہ۔ اندر ڳئن، ہمشیرہ کوں سݙے نے، بھیݨ حیران تھی ڳئی ہے، پچھدی ہے، ویرا، اڄ ایویں چہرہ ہے جیویں خوش ہوویں، حالانکہ بڑی مصیبت دی رات ہے، تے توں خوش کیوں ہیں؟ تیرے چہرے توں پتہ لڳدے جیویں توں پاݨی پی گھدا ہووی، کھانا کھا گھدا ہووی۔ فرمایا، میری بھیݨ، میں خوش کیوں نہ تھیواں؟ میکوں حضور دا دیدار تھئے۔ سرکار فرمائے، حسین، کل توں میݙے کول آسیں، اڄ میݙی بھیݨ ہے، رڄ کے ڳالھیں کر گھن، جو ڳالھ کرݨی ای کر گھن، جو سݨݨی ای سݨ گھن۔ کل جیڑھے ویلے میݙا سر تن توں جدا تھیوے، والاں وچ مٹی نہ پاویں، اپݨے سینے تے ہتھ نہ ماریں، سینہ کوبی نہ کریں، منہ تے تھپیڑے نہ ماریں، صبر کریں، کیونکہ توں زہرا دی چادر دی وارث ہیں، میں محمد دے پٹکے دا وارث ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ تیݙے سر تے چادر امڑی دی، تیݙے سر تے چادر امڑی دی، میݙے سر نانے دا تاج۔ آپاں وارث ہیں ݙوہیں نانے دے، ساݙے ڳل اسلام دی لاج۔ ہے وی صلاح میری اماں ڄائی، نہ تھیوں کہیں دے محتاج۔ میں سر ݙینا، توں صبر ݙکھا، اسلام دا خاص علاج۔ سبحان اللہ، بھائی جان عمر صاحب۔ ہک دفعہ آکھو چا واہ حسین۔ صبح ہو ڳئی ہے، واری واری نال غلام گردناں کٹیندے پئن۔ توجہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت حر، توجہ، حضرت حر دے چہرے دی رنگت تبدیل تھیندی پئی ہے۔ کئی ویلے چہرہ پیلا تھی ویندے، زرد تھی ویندے، اکھیں چوں ہنجوں ہن، چہرہ بجھا ہوئے، گردن جھکی ہوئی ہے۔ کئی ویلے اوں کونے اچ ونڄ کھڑدے، کئی ویلے اوں کونے اچ ونڄ کھڑدے، کئی ویلے گھوڑا دوڑا کے عمرو بن سعد دو ویندے، آہدے، عمرو بن سعد آ، کیا واقعی حسین نال لڑسو؟ کیا واقعی حسین نال لڑسو؟ کئی ویلے شمر نال ونڄ کھڑدے، کیا واقعی حسین نال جنگ کریسو؟ کیا واقعی حسین کوں قتل کریسو؟ میݙے تاں یقین اچ ہی نہ، تساں ایہو جئی ہستی دے سامݨے تلواراں چیسو۔ میں عمرو بن سعد آ تیرے کول پچھداں، تیرا ابا او صحابی ہا، او میدان احد اچ جیڑھے ویلے 1000 تیر کلہے تیرے ابے نے کافرے تے ماریا ہا۔ تے نبی پاک ہر صحابی کوں آہدے ہن، اوئے جیندے کولوں تیر ہن، او سعد کوں ݙیو۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم سعد دے نشانے کوں ݙیکھ کے فرمیندے کھڑے ہن، ارم یا سعد، ارم یا سعد، ارم یا سعد، فداک ابی و امی۔ سعدا، مار تیر دشمن تے، تیرے اتوں میں محمد دی ماں تے پیو قربان تھی ونڄے۔ اوئے عمرو بن سعدا، شرم کر اوئے، اپݨے پیو دی عزت توں ݙیکھاں، کیجھے جوان دا پتر ہیں توں، تیکوں دنیا دی حکومت، ہک شہر دی گورنری پیاری ہے۔ میکوں ݙسا ہاں، حضور دے متھے کیویں لڳسیں، نبی پاک دے سامݨے کیویں ویسیں، حضور کوں منہ کیویں ݙکھیسیں، کیا جواب ݙیسیں؟ ݙسے۔ جیڑھے ویلے حضرت حر نے عمرو بن سعد کوں اے ڳالھ کیتی ہے، کتابیں وچ عمرو بن سعد دی ڳچی جھک ڳئی، کوئی جواب نہیں ݙے سڳیا، اکھیں چوں ہنجوں آ ڳئن، لیکن لالچ غالب آ ڳئی ہے۔ آہدے جیڑھے شہر دا میں گورنر ہاں، میں گورنری نہیں چھوڑ سڳدا۔ اگر میکوں آرڈر ملیا، میں حسین تے تلوار چلا ݙیساں۔ حضرت حر نے فرمائے، لعنت ہے تیرے منہ تے بدبختا، توں گورنری قبول کریندا پئیں، محمد دے ٻچڑے تے تلوار چلیندا پئیں، میں تیرے رلے نہیں کھڑ سڳدا۔ حضرت حر جیڑھے ویلے واپس آئن، حر دے بھرا دا ناں ہئی مصعب۔ مصعب آیا، آکھݨ لڳا، لالا، میں اڄ تیݙی طبیعت وڳڑی ہوئی ݙیہدا پیاں، تیݙے جسم تے خوف ہے، تیݙا لنگ لرزدے کھڑن، تیݙا چہرہ فق تھی ڳئے، تیݙے اکھاں وچوں ہنجوں ہن، کوئی درد ہئی، کوئی ݙکھ ہئی، کوئی تکلیف ہئی۔ میݙا ویرا، بھرا بھراویں دا درد ونڈینن، بھرا بھراویں دا بار چینن، بھرا بھراواں دی ٹیک ہونن، بھرا بھرا ہونن۔ امڑی ڄائے آئیں، ہکے ابے دی اولاد آئیں، کوئی مسئلہ ہئی تاں میکوں ݙسا، میں تاں تیݙی جرات ݙٹھی ہوئی ہے، 1000 بندے نال کلھا لڑݨ والا ہیں توں۔ اڄ جنہاں نال تیݙی جنگ ہے، پاݨی دا قطرہ ہی انہاں کول کائنی، تیر کائنی، تلواراں زیادہ کائنی، بندے چند ہن، مسافر، غریب الوطن، تتی ریت اے، اے ایں علاقے دے نی جو ایں ریت دے داؤ پیچ ڄاݨدے ہوون۔ توں اڄ کیوں ݙردا کھڑیں؟ حر آکھے، میݙا بھرا وا، اڳے جنگ انسان نال ہوندی ہئی، اڄ جنت نال اے، اڄ قرآن نال اے، اڄ اسلام نال اے، اڄ اپݨے ایمان نال جنگ اے۔ توں ڄاݨدیں، میں ڄاݨداں، دنیا ڄاݨدی اے۔ اے او نبی دا شہزادہ اے جیندیاں فضیلتاں حدیث و قرآن وچ موجود ہن۔ اے او لوک ہن جنہاں نال جنگ نبی پاک نال جنگ اے، جنہاں نال جنگ اللہ نال جنگ اے۔ میں ݙردا کھڑاں، میݙے ہک پاسوں جہنم اے، ٻئے پاسوں جنت اے۔ جہنم آپ دو چھکیندے، جنت آپ دو چھکیندی اے۔ ہک پاسے یزید اے، ٻئے پاسے حسین اے، ہک پاسے پیسہ اے، ٻئے پاسے ایمان اے۔ اڄ میں پیسے تے ایمان دے درمیان اچ کھڑاں، اڄ میں دوزخ تے جہنم دے درمیان، جنت دے درمیان اچ کھڑاں۔ اللہ دا قرآن فرمیندے، لا یستوی اصحاب النار واصحاب الجنۃ۔ سبحان اللہ۔ اصحاب الجنۃ هم الفائزون۔ سبحان اللہ۔ نا اچی آکھو جا مدینے ونڄو۔ اللہ فرمیندے، لا یستوی اصحاب النار واصحاب الجنۃ۔ فرمایا جنت والے تے جہنم والے ہکو جیہے نہیں تھی سڳدے۔ ہکو جیہے نہیں تھی سڳدے۔ جہنم والے جنت والے برابر نہیں ہو سڳدے۔ اصحاب الجنۃ هم الفائزون۔ جنت والے ݙوہاں جہاناں وچ کامیاب ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز۔ ہاں، ازلی جنتی آ، عارضی طور تے جہنمیں دی صف وچ کھڑا۔ سبحان اللہ۔ مقام جو سبحان اللہ۔ ریاض کتھاں ٻیٹھے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ مقام جا۔ ذرا سبحان اللہ۔ واہ حسین آکھو۔ اے ریاض میکوں ترائے ݙینہہ تھی ڳئے فون کر کر، روز فون کریندے، حر دی شہادت سݨاوݨی، حر دی شہادت، میں حر دی شہادت پڑھدا پیاں۔ سبحان اللہ۔ اللہ اکبر، میرا حسین خوش تھیسی، میں مرید حسین دا ذکر کریندا پیاں۔ اوئے جائیاں اپݨی جان، اپݨے بھرا دی جان، اپݨے پتر دی جان، اپݨے غلام دی جان حسین توں قربان کر چھوڑی اے۔ جیندی بیوی ہمیشہ وطن چھوڑ کے زہرا دے دھیریں دی کنیز بݨ تے مر ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، عمر دراز۔ واہ، واہ، سبحان اللہ، حاجی عمر دراز، اللہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے دوستا، حضرت حر کوں بھرا آکھݨ لڳے، لالا، ول دیر کیہیں؟ سبحان اللہ۔ ویندا کیوں نئیں جنت والے پاسے؟ آہدے شرم آندی ہے۔ میں او بدبخت ہاں جئیں حسین کوں کربلا وچ روکیا ہا، شہر نہ ونڄݨ ݙتا ہامی، ولا مدینے نہ ونڄݨ ݙتا ہامی، نہر کولوں دور گھن ڳیا ہامی، پر او آرڈر یزیدی ایہے ہن میکوں، میں حیا کول مردا وینداں، کیڑھا منہ گھن کے ونڄاں؟ متاں حسین آکھے، میں تیکوں قبول نہیں کریندا، سارا سبب توں بݨیں، میرے اکھیں توں دور تھی ونڄ، چہرہ نہ ݙکھاویں، میں کݙے مرساں، میں سجیندا کھڑاں، میری بخشش دا دروازہ کھل ونڄے ہا، میرے کیتے توبہ دا دروازہ کھل ونڄے ہا، میرے کیتے کوئی امید کھل ونڄے ہا۔ حالی حر تے حر دا بھرا راز اچ ڳالھیں کریندے کھڑے ہن۔ میرا امام گھوڑے تے چڑھے، زین تے قدم رکھینس، منبر بݨائے، فرمایا، اوئے ہے کوئی اڄ ایں مجمع اچ فاطمہ دے ٻچڑے توں قربان تھیوݨ والا؟ وعدہ کرینداں جنت اچ کلھا نہ ویساں، اوندا ہتھ پکڑ تے گھن ویساں، کتھائیں کلھا نہ تھیساں، اوکوں رلے رکھساں۔ حضرت حر دے پیراں اچ جیڑھی ٻیڑی آئی ترٹ ڳئی ہے، امید لڳ ڳئی ہے جو مولا پاک معاف ضرور کر ݙیسی۔ گھوڑا دوڑائیسی، لتھے امام دے گھوڑے دے نال، ونڄ کے اپݨا منہ او رکاب تے رکھ ݙتے سی، جتھوں میرے حسین دے پیر ہن، تے پیر چمݨ لڳ ڳئے۔ ہاں، امام عالی مقام نے ݙٹھے، فرمائے نے، حر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور میکوں کیویں سنڄاݨے وے؟ فرمایا، اساں اپݨے میزبانیں کوں نہیں بھل سڳدے۔ پہلی ݙوجھی محرم توں گھن کے اڄ توڑی توں ساݙے نال ہیں۔ میرے پچھوں نمازاں پڑھدا رہ ڳئیں۔ میکوں پتہ ہے حرا، توں ظاہری مجبور ہیں، تیرے دل اچ ساݙا پیار ہے۔ اگر خلوص نال آیا کھڑیں تاں سݨ گھن، وهو الذي يقبل التوبة عن عباده۔ اللہ اوہی جیڑھا اپݨے بندیاں دی توبہ فوراً قبول کر گھندے۔ اگر نیت اچھی ہئی، اللہ ہی معاف کر۔ میں حسین معاف کر چھوڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ بلند آواز، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ تحقیق، نعرہ حیدری، یا ذکر امام عالی مقام امام حسین، علامہ محمد قاسم سعیدی صاحب، علماء اہل سنت زندہ باد۔ تساں توجہ فرماؤ۔ سبحان اللہ۔ حضرت امام عالی مقام فرمائے، حرا کیویں آئیں؟ حضور میرے واسطے کوئی بخشش دی امید ہے؟ سبحان اللہ۔ توبہ دا دروازہ ہے؟ فرمایا، ہاں، اللہ بڑا غفور الرحیم ہے۔ سبحان اللہ۔ اللہ دا اعلان ہے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ ھو الغفور الرحیم۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اپݨے نبی کوں ارشاد فرمائے، میرا محبوبا، تساں میرے بندے کوں اعلان کر ݙیو کہ اللہ فرمیندے، میری رحمت توں نا امید نہ تھیوائے۔ سبحان اللہ۔ سارے گناہ معاف کر ݙیساں، کیونکہ میں بخشݨ والا، بے حد رحمت فرماوݨ والا۔ سبحان اللہ۔ اللہ قرآن وچ فرمائے، وتوبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم سبحان اللہ۔ سبحان اللہ تعالیٰ۔ اے ایمان والیو، سارے دے سارے اللہ دی طرف توبہ کرو تاکہ تساں کامیاب تھی ونڄو۔ حرا، کامیابی پیسے وچ نہیں، کامیابی حکومت وچ نہیں، کامیابی رقبے وچ نہیں، کامیابی رب رسول دی رضا وچ۔ جو توں خلوص نال آیا کھڑیں، آ میں سب کجھ وسریندا پیاں، بازو پھیلیندا پیاں، تیں حر کوں سینے نال لیندا پیاں۔ جیڑھے ویلے حر دی حالت ݙٹھی ہے نا، توجہ میرا دوستا، شمر نے، عمرو بن سعد نے، چکر آ ڳئے۔ حر جیہاں اگر لڑاکا بندہ، جرنیل آدمی امام حسین دے نال تھی ڳئے، متاں سپاہی اݙائیں پھرے ونڄن۔ فوراً ہک آدمی کوں سݙیسی، جیڑھا انتہائی منافق ہا، انتہائی چکر باز ہا، آہدے پہلے حر کوں سمجھا۔ توجہ، رب دی قسم، کتابیں دا ذمہ وار ہاں۔ آکھے حر کوں سمجھا، لالچ ݙے، اپݨے حساب نال آپ توں سمجھا۔ حر نہ سمجھے، ایسا تیر مار جیڑھا ایندے سینے دے پار نکل ونڄے، لوکاں کوں پتہ چل ونڄے حسین دے ساتھ ݙیوݨ والے دا انجام کیا ہووݨے۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ او بندہ حر دو آئے، آہدے حرا، اساں تیݙے عقل مندی دے لوکاں کوں مثالاں ݙیندے ہاسے، اے بڑا ذہین ہے، بڑا عقل مند ہے، بڑا فطین ہے، بڑا سمجھدار ہے۔ او حرا، چند مسافریں دا ساتھ ݙیندا پئیں۔ او ٻوجھاں تھی ویسنی، ٻال رل ویسنی، سانگاں تے چڑھ ویسیں، ملکاں دے ملک اچ سر پھرسیا، قبر ہی نہ لبھسیا، نسلاں مٹ ویسنی، اولاداں ختم تھی ویسنی۔ اڄ پیسہ یزید نال ہے، حکومت یزید دی ہے، اساں سپاہی لوک ہیں، ساݙا کم ہے لڑݨا۔ آپ نے فرمایا، لعنت ہے ایسے پیسے تے جیڑھی نبی کوں ݙکھا کے گھدا ونڄے۔ لعنت ہے ایسی دولت تے جیڑھی نبی کوں ناراض کر کے حاصل کیتی ونڄے۔ میکوں دنیا دی دولت دی ضرورت نہیں، میکوں جنت تے بخشش دی ضرورت ہے۔ میں چاہنا قیامت والے ݙینہہ حضور سݙ کے آکھن، حرا، میرے ٻچڑے نال وفا کیتی ہے، آ میں محمد دے قدماں چ آ کھڑ۔ سبحان اللہ، سبحان اللہ، بھائی جان۔ واہ حسین، واہ حسین۔ اللہ اکبر میرا دوستا، توجہ ہے قبلہ۔ والے حکم دی تعمیل ہے۔ اللہ اکبر۔ حضرت حر کوں نے تیر کڈھ کے مارے، تیر حر دے سینے وچ لڳے، حر نے اپݨے ہتھ نال تیر کڈھے، سٹ گھتے۔ حر نے ہک ہتھ نال نیزہ مارے، نیزہ اوندی کمر دے پار ٹپ ڳئے۔ حر نے اوکوں چا کے ایویں زمین تے سٹے، ہݙیاں ترٹ ڳئن، تڑپ کے مر ڳئے۔ حر آہدے ہے کوئی ٻیا تاں آوے میرے مقابلے وچ۔ ٻیا ہک بندہ ہے، حر نے تلوار نال اوندا سر اڑا چھوڑے۔ ٻیا بندہ ہے، سر اڑا چھوڑے۔ ٻیا بندہ ہے، حر اوندا پچھوں بھڄے، او گھوڑا بھڄا ڳئے، او لشکر اچ وڑ ڳئے، حر ہی اوندے پچھوں ہے، ہتھوں چھوڑ ون نیزہ حر نے مارے، سینے دے پار تھی ڳئے، تڑپ کے زمین تے ڈھٹھے، غلغلہ مچ ڳئے۔ اساں حر نال نہیں لڑ سڳدے۔ حر دوبارہ آ کے امام دے قدم چمن، آہدے سوہݨا، جے توڑی میں جینا، کوئی خراش تہاکوں نہیں آ سڳدی۔ سبحان اللہ، سبحان اللہ، علی عمر دراز۔ آکھو نا سبحان اللہ۔ اللہ اکبر میرے دوستو، حر دا بھرا ݙیہدا کھڑا ہئی۔ توجہ ذرا، اے منظر کیہو جیہاں ہوسی۔ حر دے بھرا دی قسمت جاڳی ہے۔ ہک بھرا ٻئے بھرا کیتے نمونہ بݨیے۔ حر دے بھرا گھوڑا بھڄائے۔ آہدے ویرݨا، او یاد کر، رلے کھیݙدے ہاسے، رلے اماں دی جھولی وچ لیٹدے ہاسے، رلے ابے دے مونڈھے تے ٻاہندے ہاسے۔ کیا جیہاں محبتاں۔ پہلے جہنمی ٹولے وچ کھڑا ہاویں، میکوں نال کیتی کھڑا ہاویں، ہݨ جنت وچ ویندا پئیں، کلھا ویندا پئیں، مہربانی کر، جنت وچ کلھا نہ ونڄ، میکوں نال گھدی ونڄ، میں وی تیݙے نال ہاں۔ حر دا غلام کھڑا، او وی آئے، جیکوں اساں نوکر آہدے ہیں، او آیا تے سرکار جتھاں مالک ہوندن، اتھاں ہی نوکر ہوندن۔ میکوں کلھا نہ چھوڑو، نال گھدی ونڄو۔ بالآخر حر دا بھرا شہید تھی ڳئے، غلام شہید تھی ڳئے، حر چور چور تھی ڳئے۔ حر دے اکھاں وچ تیر ہن، متھے وچ تیر ہن، سر وچ تیر ہن، پسلیاں وچ تیر ہن، کنڈ وچ تیر ہن۔ امام حسین ݙیہدے کھڑن، اللہ اکبر، میکوں آکھݨ ݙیو، میرے آقا ݙیہدے ٻیٹھن، کل انبیاء دی روح گواہ ہے، اللہ دا عرش گواہ ہے، زمین و آسمان دے ملائکہ گواہ ہن۔ اگر یزید جئیں بے وفا دنیا وچ ہن، حر جئیں با وفا ہی کربلا وچ موجود ہن۔ اللہ اکبر۔ توجہ میرا دوستا، حر گھوڑے دی زین توں زمین تے ڈھٹھے، زخماں توں چور اے، جیڑھے تیر کنڈ وچ ہن، پاسے وچ ہن، زمین تے ڈھہݨ نال مزید چبھ ڳئن، ݙوڑے تھی ڳئن۔ امام عالی مقام نے ݙٹھے، لوک حر دی سر جدا کرݨ دے جلدی وچ ہن۔ آپ نے گھوڑا دوڑائے، فرمایا، خبردار، حر دے نیڑے کوئی نہ آوے، جیڑھا آیا حسین اوندی گردن اڑا ݙیسی۔ حر کوں امام عالی مقام خود زمین توں چاتے، سینے نال لائے نے، اپݨے خیمے والے پاسے چا ڳئن، خیمے دے ٻاہروں بہہ ڳئن۔ حر دا سر ہئی، امام حسین دی جھولی ہئی، حر دی جان باقی ہئی، حر دے مساماں اچ، دماغ اچ امام دے جسم دی خوشبو مہکی ہے۔ حر نے اکھ کھولی ہے، کھل کے آہدے، سرکار، پہلے آلیاں خطاواں معاف کر ݙیوائے، میں کیسا خوش نصیب ہاں، ساری زندگی میں حکومت دی ملازمت کیتی ہے، اڄ مردے ویلے نبی دے پتر دی جھولی وچ جان ݙیندا پیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ قرآن دے قاری سائے سائے ݙٹھے۔ سبحان اللہ۔ قرآن دے قاری سائے سائے ݙٹھے، تے نماز دا قاری حسین۔ نہ کہیں پڑھی نہ پڑھ ݙکھلائی، جیویں پڑھی تاں نماز حسین۔ توڑا جسم ہا بند وچ تیراں دے، نہ چھوڑی نماز حسین۔ نمازیاں کوں ناز نماز دا ہوسی، تے نماز دا ناز حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ حسین، واہ حسین۔ اللہ تعالیٰ سب کوں حسینی بݨاوے، نمازی بݨاوے، قرآن پڑھݨ والا بݨاوے، بھراواں نال۔ اوندی وفا کوں ݙیکھو، جیڑھا ساری زندگی تنخواہ سرکار توں گھندا رہ ڳئے، 3 سال توں یزید کول تنخواہ۔